لكن النقطة اللي عجبتني على الاسامي اللي ذكرت بين التشكيلات الافضل، دوسكي واكام. اكام هاشم. إيه. احنا دائما نضرب مثال، نقول لاعبين يلعبون بالخارج، لكن اليوم اكام لاعب محلي قدم مستوى موسمين، مستويات مميزه، ان كان مع الشرطة او ان كان مع الزوراء. لاعب مواظب، لاعب بدنيا قوي، جاهز بجميع المباريات، حاضر. هاي دلالة كبيرة على اللاعب واحترافيه اللاعب، ان كان محلي. خلوق، منضبط، إيه، سلوكياته ممتازه. ان كان محلي او ان كان خارجي. يعني انا اتذكر من 3 سنين يوم كان مع اربيل، كان يلعب محور، من ثم انتقل الى الدفاع، بدا مستواه يتطالع، الشرطه، الزوراء، مع المنتخب مستويات مميزه. فلا حد يقول في فرق كبير ما بين لاعب المحلي او الخارجي، لان هذا يعني الحين مثال حي قدامكم ان لاعب منضبط وملتزم وعارف وين رايح. واتمنى له التوفيق، وان شاء الله انه يروح من افضل الاندية والواضح بالخارج. واضح.